السلام علیکم سئیں، کیا حال ہے؟ اڄ میرے چاچو صاحب مہر شاہد سیال رحیم یار خان ویندے پن، تہاکوں ہݨ اوندے نال ملوا ݙینداں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تے قمرالدین نال تے ملواؤ چا۔ میں رحیم یار خان ویندا پیا نا۔ اے سئیں عزیر صاحب دے ابو جان، اساں انہاں دی پرچون دی دکان تے آئے کھڑوں۔ تے ہݨ اساں نکلدے پیوں ضلع رحیم یار خان۔ ماشاءاللہ، ول تہاکوں رستے دی ویڈیو ݙکھلیندے ہیں، ہیڈ پانی۔ ماشاءاللہ، جلدی خیر نال ونڄو تے خیر نال ولو، ماشاءاللہ۔ مہربانی سئیں، شکریہ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بسم اللہ دے نال سئیں اساں اپݨے سفر دا آغاز شروع کر ݙتے۔ ملک قمرالدین بھٹی صاحب ساݙے کٹھے ہن، انشاءاللہ ضلع رحیم یار خان ویندے پئے ہیں۔ تہاکوں جیویں وی کراسنگ تھیسی، جیویں وی روڈ ہوسی، تہاکوں نظارے ݙکھلیندے ویسوں انشاءاللہ۔ تے جیڑھا اساں کم ویندے پئے ہیں، او اتھے موقع تے پہنچ تے تہاکوں ݙکھلیسوں۔ ایں اگر پہلے ݙکھا ݙیندوں، تساں ݙیکھسو کائنا۔ جیلے پہنچسوں ولا ݙکھلیسوں اینڈ تے۔ دوستو، خیر خوشی نال اساں انشاءاللہ ہیڈ پکیانی پہنچ چکے ہیں اور انشاءاللہ مزید تہاکوں ہیڈ پکیانی دا شہر وی ݙکھلیندے ہیں۔ اے سئیں ہیڈ پکیانی دا شہر ہے تے ہیڈ پکیانی جو آہدن the head کیڑھا ہے؟ اے سئیں مسجد ہیڈ پکیانی والی، اے تہاکوں ہیڈ ݙکھلیندا پیا سئیں، ہیڈ پکیانی والا ہیڈ۔ اے سئیں ہیڈ ہے، ہیڈ پکیانی والا۔ اے کتھے دوستو ہیڈ؟ اساں ہݨ ہیڈ پکیانی کراس کریندے پئے۔ مزید نیکسٹ ویڈیو وچ آسوں انشاءاللہ۔ تے دوستو، اساں ایں ٹائم پہنچ چکے ہیں بیٹ میر ہزار خان۔ اے سئیں بیٹ میر ہزار ہے۔ تہاکوں چوک ݙکھلیندے ہیں۔ اے بیٹ میر ہزار دا چوک ہے سئیں، اے کراس کریندے پئے ہیں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ول اڳلے شہر دی۔ ٻہوں مہربانی، ٻہوں شکریہ دوستو۔ دوستو، ساݙے سیٹھ مصروف ہن فون دے وچ۔ اساں انہیں کوں خوش کریندے ٻیٹھے ہیں۔ اے ذرا ہن شرمیلے تھوڑے جیہے۔ ہن ساݙے ولا وݙے بھرا ولا شرمیلے ہن۔ دل، دل پاکستان، جاں، جاں پاکستان۔ کھلے سئیں، سیٹھ کھلے ساݙا کھلے۔ سیٹھ صاحب، کوئی پریشانی تاں کائنی؟ بالکل کائنی۔ ایزی تے ٻیٹھے وے؟ سفر سوہݨا گزردا وے؟ ماشاءاللہ سوہݨا۔ اے توڑ میں تہاݙے سر کھادی ویساں، ٹینشن نہ گھن۔ اوں باغ کھڑے ہیں، جیکوں آہدن علی پور دے انار مشہور ہے۔ ایویں کیڑھے باغ کھڑے ہیں سئیں، قمرالدین صاحب؟ علی پور۔ اُݙے ݙیکھ تے آکھو نا، آپ کیمرے وچ دوسرے تے ٻیٹھے۔ جی، جی، علی پور۔ علی پور والے باغ وچ کھڑے ہیں۔ علی پور دے انار مشہور ہن پورے پاکستان وچ۔ تے اڄ ساکوں انار کھویندا پئے، جوان ݙردے چمی ݙیوݨ کولوں۔ اے محبت ہے نا سئیں دی۔ صحیح ہے۔ مہربانی دوستو، ٻہوں شکریہ۔ سیال ٹی وی کوں بار بار ݙیکھسو، ایکوں سبسکرائب ضرور کریسو۔ اساں ہݨ واپس آ چکے ہیں گھر علی پور۔ انشاءاللہ اڳوں ساݙا ہے کوئی 60، 65 کلومیٹر تے گھر۔ اساں ول واپس گݙی چھک تے آندے پیوں۔ مہربانی، ٻہوں شکریہ۔ چکے ہیں جامع مسجد کوٹلہ رحم علی شاہ۔ تے ساݙا سفر اڳتے لمبا ہے۔ تے اگر دوست ساکوں آکھسن کہ جامع مسجد کوٹلہ رحم علی شاہ ساکوں ݙکھاؤ نیکسٹ ویڈیو وچ، تاں انشاءاللہ ضرور ݙکھلیسوں۔ اے سامݨے ݙیکھ گھنو، اے ݙو مینار تہاکوں نظر آندے پئے ہوسن۔ اے سامݨے ݙیکھو، اے سامݨے نظر آندے پئے۔ انشاءاللہ نیکسٹ اگر کہیں دوست آکھیا تاں ضرور مکمل کوٹلہ رحم علی شاہ جیڑھی جتوئی دے، مظفر گڑھ دے ایریے چ آندی ہے، ضلع مظفر گڑھ جتوئی دے ایریے وچ، تحصیل جتوئی لڳدی ہے اتھاں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ مکمل اندر دا ٻاہر دا نظارہ ݙکھلیساں، اگر دوست کہیں ساکوں آکھیا تاں۔ دوستو، بس اساں ہݨے پٹرول پویندے پئے ہیں گݙی اچ، ول انشاءاللہ شوٹ شوٹ گݙی بھڄسی۔ سیٹھ صاحب ایویں؟ جی، ایویں بالکل۔ ویری گڈ، سیٹھ صاحب ہݨ تعاون کریندے پئن، الیندے پئن۔ چیک تھی نہ ویسی۔ میں تو چیک تھی نہ ویسی۔ سیٹھ صاحب، 2000 روپیہ پٹرول دا ݙیو، نوجوان منگدا پئے۔ اساں پہنچ آئے ہیں گرڈ چوک تے، جتوئی والا گرڈ چوک۔ ایکوں آہدن گرڈ چوک جتوئی والا۔ اساں انشاءاللہ ہݨ جتوئی کراس کریندے پئے ہیں۔ دوستو، اساں ایں ٹائم علی پور پہنچ آئے ہیں، اتھاں کوئی کم تھیندا پئے۔ تے اساں ہݨ سدھا رواں دواں ہیں رحیم یار خان دو، یعنی کہ ہیڈ پنجند دو۔ اے ہیڈ پنجند روڈ وی آہدن، رحیم یار خان روڈ وی آہدن تے کراچی روڈ وی آہدن ایکوں۔ بالکل اساں گݙی کٹ کیتی ہے، انشاءاللہ مزید۔ پہلے کیڑھی پل ہئی؟ اے ہیڈ پنجند ہے۔ انشاءاللہ سئیں ہیڈ پنجند مکمل تھی ڳئے، چند ݙینہہ تک ایندا افتتاح ہے۔ دوستو، ہیڈ پنجند دا نظارہ ݙیکھو۔ انہاں کم دے ساریاں سرگرمیاں ماشاءاللہ مکمل تھی ڳئن۔ چند ݙینہہ تک انشاءاللہ اے چالو تھی ویسی۔ وݙی ٹریفک ہی انہیں روانہ کر ݙتی ہے۔ ماشاءاللہ، جشن آزادی مبارک دے جھنڈے ݙیکھو ہیڈ پنجند دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے آ سئیں ہیڈ پنجند۔ سو اساں آ ڳئے ہیں موٹر وے تے، جیڑھی موٹر وے سکھر کراچی ویندی ہے۔ اوچ شریف کولوں اساں جا تے اساں آئے ٻیٹھے ہیں۔ اے کیڑھی جا ہے؟ ٹنڈا محمد پناہ۔ اتھاں ضلع رحیم یار خان شروع تھیندے۔ رحیم یار۔ کوئی مسئلہ نہیں۔ ضلع رحیم یار خان۔ اے پچھوں بہاولپور ہے؟ پچھوں بورڈ تے بہاولپور۔ بہاولپور۔ ولا اوندے پروں کھڑے نا، اے پاسے۔ ہاں۔ وݙا۔ اتھوں بہاولپور۔ اگر پچھے ونڄو پئے تاں ولا او شروع تھی ویندے اپݨا مظفر گڑھ۔ او تاں اچھا۔ نمک پاوݨے؟ جی، جی، پاؤ نمک۔ اچھا، ݙاڈھا سئیں چوکھے عرصے توں شربت بݨیندے کھڑے وے۔ نویں بݨاوݨ بھائی۔ ساکوں آہدے ایہو جیہا شربت ملدا کتھائیں نہیں، اساں محبت کوں تاں جیل لے آندے ہیں، بریک مریندے ہیں۔ سنڄاݨے ہئی میکوں جگہ ہے نا، اڄ بیمار تھیا بڑی لڳدا ہی میں۔ سیٹھ سے پچھو ݙاݙے سئیں کولوں، اساں جیڑھے ویلے آندے ہیں، اتھے ہی سٹاپ کریندے ہیں۔ انہاں کولوں پہلے پاݨی پیندے ہیں، نبو والا، ولا اڳتے ویندے ہیں، واپسی آؤں رحیم یار خان اتھے ہی سٹاپ کریندے ہیں۔ ایویں ݙاݙے سئیں؟ بھاویں 10 بندے ہوں، 12 ہوں، ایویں۔ ہݨ میں ٹریکٹر گھدی ویندا مُل، رکیا ہئی تاں۔ ہاں۔ ٹریکٹر گھدی ولا، پہلے وی آندے رہ ڳئے ہیں، پچھو۔ اچھا، بھلا ہوں ویلے تازہ جو پاݨی بݨائے سے، تیرے سامݨے بݨائے سے، کوئی فالٹ ہے؟ نہ، نہ، بالکل۔ سائیں، ہیں محبت کولوں آندے ہیں، جیڑھے ویلے آندے ہیں، تیری کہیں ویلے او کہیں دا کیا برف مک ویندی ہے یا چینی مک ویندی ہے، یا تے میں پاݨی بھری آواں۔ او تاں میں پچھیا، میں کہ ݙاݙا، اے ݙس کے اڄ کشا مک ڳئی ہے یا اے پئی کشا نہ؟ اڄ ماشاءاللہ نصیب چنڳا ہئی۔ ڳالھ اے ہے جو شے اصل پاؤ نا، مطلب خود کری۔ اچھا، اچھا۔ اصل شے خود دی طرح، مطلب ہلݨی۔ ݙاݙا، ایہا تیری محبت ہے، تیرے کول اصل شے ہوندی ہے تاں اساں آندے ہیں۔ اگر پاݨی دی کمی ہوسی تاں ݙسیسوں سائیں۔ اے جی ٹھنڈے کول تھوڑا جیہا اور ہو، جیلے بندہ رحیم یار خان ویندا پیا ہوندے، ساݙا ݙاݙا سائیں ہے، ایندے کول پاݨی پی تے ڳئے کرو، شربت چنڳا بݨے۔ زبردست۔ نیبو کوں تاں ٹکا سٹی نہیں وچ۔ نیبو سٹی وچ۔ ماشاءاللہ، ولا ہک ٻیا نیبو چا ہوئے، نہ پیڑ ذرا ساکوں زیادہ لڳی ودی گرمی۔ ہاں، ݙاݙا ساݙا فل نہ پیڑ کھویندا، اڄ تاں مٹھا کھوائے۔ جی ہاں۔ دین بھائی ݙیو حال، تھکے تھکے میں ٻیٹھے۔ ٹھیک ہے۔ سفر کر کر تے کیا تو تھک ڳئے ہو؟ کائنی تھکے؟ چھلی کھاوݨ دا مزہ کیویں ہے؟ صحیح ہے، گرم ہے۔ گرم فل کیتے۔ اڳے گرمی ہے، ایݙے ول فل گرم ہے۔ آئے۔ دادی دائی کوئی ہے۔ مصروف تاں کائنی تھئے ٻیٹھے زیادہ۔ ہݨ تساں کھاؤ۔ چھلی دا مزہ آندا وے نا۔ آندا۔ گرم ہے اوئے۔ گرم ہے۔ گرم ہے، چھلی ٹھیک ہے۔ یہ چھلی زبردست ہے، گرم ہے۔ تازی ہے نا؟ تازی دا مزہ ہی کچھ ہے۔ تازی ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا قمر الدین بھائی، میرے کٹھے تقریباً 3 گھنٹے تھیندے پئے سفر لڳے ہوئے ہیں۔ سفر وچ اڄ کیا محسوس تھیندا پئے کہ تساں اڄ زندگی پہلی دفعہ کار تے لمبا سفر کرنا پئے یا پہلے اتنا سفر کیتا ہوئے؟ پہلے تو کرنا پئے۔ پہلی دفعہ کرنا پئے۔ جی۔ اڄ شام دا نیندر تہاکوں سکون دی آسی۔ تھکیڑے۔ تھکیڑے کن والا بلڈ پریشر دا مریض ہے نا۔ تھکیڑا جو تھیسی سمسی گٹک۔ ماشاءاللہ سائیں، اے ترنڈے دا شہر ہے سائیں۔ اتھاں اساں پہنچے ودے ہیں۔ قمر الدین بھائی، اتھاں جتھاں ݙیہدے ٻیٹھے، یکے سیبیں آلے ہن۔ ݙیہدے سیبیں دی ریڑھی ہے۔ واپسی تے انشاءاللہ علی پور سائیڈ تے۔ لیکن امرود والا کوئی نہیں آندا پیا اڄ۔ ایسی اساں ترنڈے اچ ودوں سائیں۔ انشاءاللہ ہݨے اڳوں کراچی روڈ تے چڑھدے ہیں، تہاکوں مزید ویڈیو ݙکھلیندے ہیں۔ اے ترنڈے دا شہر ہے، چوک ہے۔ انگور والی ریڑھی کھڑی ہے، امرود والی نہیں آندی بھائی۔ اتھاں فرنیچر دکان ہے، ماشاءاللہ کافی سارے نہیں سائیں۔ جی۔ زیادہ تر فرنیچر دا کم اڄ کل زیادہ تھیندا ہے۔ ایں ریڑھی تے وی امرود کیا آئیں؟ اے سائیں اساں آ ڳئے ہیں الحمدللہ کراچی روڈ دے اُتے، یعنی کہ اساں ون٘ڄے رحیم یار خان توں، ضلع رحیم یار خان، خان پور دا۔ تاں اساں ہی کراچی روڈ دے اُتے آ ڳئے ہیں، گݙی ٹرن کریسوں انشاءاللہ کراچی روڈ تے چڑھ ویسوں۔ اے ون وے ہے۔ مظفر گڑھ، رحیم یار خان، ترنڈا۔ اساں ون٘ڄے ہݨ رحیم یار خان۔ میرے پہ وے کٹ، سڄی گݙی کٹنی ہے۔ اڳوں سامݨے ٹریفک آندی پئی ہے وݙی۔ اے کراس تھی ڳیا، ول گݙی کڈھدا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ تیرا آسرا۔ ٹھیک ہے۔ اے سائیں اساں ہݨ روانہ تھی ڳئے ہیں ون وے روڈ تے۔ انشاءاللہ ٻہوں جلد اساں خان پور ہوسوں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ دوستو، اساں آ ڳئے ہیں خان بیلہ ٹول پلازہ۔ بالکل سامݨے تہاݙے ٹول پلازہ ہے۔ انشاءاللہ کراس کر کے اڳوں انشاءاللہ خان پور دو۔ دوستو، اے چاندنی چوک۔ اساں اتھوں گݙی کڈھ کے سدھا نکلدے پئے ہیں خان پور دو، خان پور کٹورہ۔ اے وچلا رستہ ہے، شارٹ کٹ۔ انشاءاللہ مزید ویڈیو دے نال مزید ول حاضر تھیسوں۔ مہربانی، شکریہ۔ سیٹھ صاحب، کیا کھاندے کھڑے وے؟ انار۔ اناراں دے باغ وچ آ ڳئے ہو تاں جو؟ جی، اناراں دے باغ۔ ماشاءاللہ، تازے انار؟ جی، تازے انار۔ او کپی ڳئے نا؟ کپی نہیں کھڑا۔ تیری فلم بݨیندا پیا ولا ٹی وی تے بھیج۔ چنڳا نہیں۔ ایہو۔ کھا لے۔ واہ واہ۔ قمرالدین بھائی، چوکھا باغ ہے اتھاں۔ قمرالدین بھائی، چوکھا باغ ہے اتھاں، ݙیکھو۔ چلو، چلو، ماشاءاللہ، چنڳا نا۔ میں ول چیک کریندا۔ ماشاءاللہ، خیر خوشی نال اساں اپݨی منزل مقصود اتے آ ڳئے ہیں، جتھاں اساں آوݨا ہے خان پور۔ خان پور دا شہر شروع تھی ڳئے سئیں، مزید تہاکوں شہر اڳوں ݙکھلیندے ہیں۔ خان پور چوک۔ اے سئیں خان پور ہے، ضلع رحیم یار خان۔ اے سئیں درخواستی چوک۔ اساں جیڑھی جاہ تے ونڄݨے، ایہو رستہ ہی ویندے درخواستی چوک کولوں۔ لکڑ دے دستے والی ہو؟ لوہے دے پیمپ۔ قمر بھائی، ایہو مال گھݨا ہے؟ چلا ݙیندے۔ اے اوندے نال پنجا جیڑھا اپݨا، جیڑھا تہاکوں پنجا ݙکھائے سے ہݨ۔ اے اوندے نال پنجا دا ݙکھایا سے، اتنا موٹا۔ تے اپݨا میں اوندے کولوں وی موٹا ہوندے تھوڑا جیہا۔ اے سامان سئیں گݙی رکھدے پئے ہیں۔ مل گھدے سئیں۔ سیٹھ ساݙا زمیندار ہے نا، بھلا اے ہوندا کم ہوندا ہے۔ بھوں سوندا ہے۔ اے بھوں ملݨ دا سودا ہے۔ کار رکھسوں۔ سیٹھ صاحب، کیا لوڈ کرویندے پئے؟ ہاں سئیں۔ اے دندالے۔ اے ݙندالی ہے۔ ماشاءاللہ رقبہ جو زیادہ نا پچھوں، ایں وجہ توں۔ اے مقصد ہے سپیشل، اے او کیا ہوندے، بھوں ملݨ کیتے ہن نا سائیں؟ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رقبہ جو چنڳا بھلا تھیا، ماشاءاللہ، اللہ ریٹ تھی۔ اے کیا گودا آوے سمجھا؟ ہاں۔ ایں کم دی خاطر اے جیڑھا سفر کیتی ودے ہیں۔ سیٹھ دے بݨ، یکا باپ راتی کھڑو یا کوئی مٹھے تے ݙتے وے۔ ہیں؟ اے کیا ہتھ پکڑی کھڑا سی؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔